جو نالو آ ميون خان، منهنجي پيء جو نالو آ ميون خان. اسان جو ڳوٺ ماڙي آ. رات جا ٻگهيا آهيون. هي منهنجو مائٽ آ، هي ڀتيجو آ. مان هن سان پنهنجي مرضيء سان پيار جو پرڻو ڪيو آ. هنن جي ڀيڻ اسان کي منهنجي ڀاء کي ڏنل هئي. هي اسان جي گهر رشتي لاء آيا هئا. پنهنجي ماء پيء کي وٺي پيا هي ڪري معنيٰ منهنجي ڀائرن نه مڃيو، چيو معنيٰ ماري ڇڏينداسين، معنيٰ هن کي ڏينداسين ڪونه. پوء معنيٰ مان ڪو گناهه ته ڪونه ڪيو. مان پنهنجي حق سان نڪتي آهيان. منهنجو مڱيندو مان پنهنجي راز خوشيء سان ائين هن مون کي اغوا ناهي ڪيو. مان پنهنجي مرضيء سان پاڻ آئي آهيان. منهنجا پنج ڀائر آهن، جنهن مان مون کي خطرو آهي. پنجن ئي ڀائرن مان مون کي خطرو آهي. ٻه منهنجا ماما آهن ۽ حاجي منصور خان ۽ بشير ستاڻي، انهن مان اسان کي خطرو آهي ۽ اسان کي تحفظ ڏنو وڃي. منهنجي مڙس جي مٿان يا اسان جي ايس ڊي ايس ڪميٽي جي مٿان جيڪي معنيٰ آهن انهن جي مٿان ڪيس ڪيو وڃي ته معنيٰ اهو پورو ڪيو وڃي. اسان کي تحفظ.